کوئٹہ ءَ احتساب آمدگس ءَ پی ٹی I ءِ پیسریگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءِ بازیں مڈی منجمد کتگاں۔ اے بابت ءَ احتساب آمدگس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں اشتہار ءَ گوشگ بوتگ کہ موضع ہنا طوبہ درانی، تحصیل اینڈ ڈسٹرکٹ کوئٹہ ءَ 48607 فٹ ءَ چہ 16153 اسکوائر فٹ ءِ مڈی منجمد کنگ بیتگ۔ پاک ویو اسکیم ءَ 1 کینال ءِ پلاٹ، موضع شاہدرہ اسلام آباد ءَ 8 کینال ءِ، لاہور ءَ 1 کینال 10 مرحلہ ءِ مڈی منجمد کنگ بیتگاں۔ متعلقہ شہر ءِ کمشنر ءُ ڈپٹی کمشنرزاں نوٹس ہم دیم دیگ بیتگ۔ قاسم سوری ءَ وتی دفاع ءِ واستہ 15 روچ ءِ مہلت دیگ بیتگ۔ 15 روچ ءِ تہا قاسم سوری نوٹس ءِ پسہ نہ داں، گڑا مذکورہ منجمد کتگیں مڈی نیلام کنگ باں۔ کوئٹہ ءَ احتساب آمدگس ءَ پی ٹی I ءِ پیسریگیں ڈپٹی اسپیکر قومی اسمبلی قاسم سوری ءِ بازیں مڈی منجمد کتگاں۔ اے بابت ءَ احتساب آمدگس ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں اشتہار ءَ گوشگ بوتگ کہ موضع ہنا طوبہ درانی، تحصیل اینڈ ڈسٹرکٹ کوئٹہ ءَ 48607 فٹ ءَ چہ 16153 اسکوائر فٹ ءِ مڈی منجمد کنگ بیتگ۔ پاک ویو اسکیم ءَ 1 کینال ءِ پلاٹ، موضع شاہدرہ اسلام آباد ءَ 8 کینال ءِ، لاہور ءَ 1 کینال 10 مرحلہ ءِ مڈی منجمد کنگ بیتگاں۔ متعلقہ شہر ءِ کمشنر ءُ ڈپٹی کمشنرزاں نوٹس ہم دیم دیگ بیتگ۔ قاسم سوری ءَ وتی دفاع ءِ واستہ 15 روچ ءِ مہلت دیگ بیتگ۔ 15 روچ ءِ تہا قاسم سوری نوٹس ءِ پسہ نہ داں، گڑا مذکورہ منجمد کتگیں مڈی نیلام کنگ باں۔